وعام 2012. ركلة الأولى اللاعب محمد شريفي لإيران. محمد شريفي تقدم ويسجل. محمد شريفي يسجل. محمد شريفي من ركلة يسجل. محمد شريفي ترتيب على التنفيذ. أحمد، كل القلوب كل العيون معاك تترقبك يا أحمد. أحمد سرتيب على التنفيذ. أحمد جول جول. أحمد سرتيب يسجل. أحمد سرتيب. الركلة الثانية للمنتخب الإيراني. الركلة الثانية للمنتخب الإيراني. منتخب العراق اللاعب وحيد نمداري. وحيد نمداري على التنفيذ. نمداري يسجل. نمداري يسجل الركلة الترجيحية الثانية لمنتخب إيران. تعود بنا إلى عام 2000 عندما منتظر يتقدم. منتظر يتقدم ويسجل. يسجل منتظر عبد السادة. منتظر عبد السادة يسجل. 2-2. الركلة الثالثة للمنتخب الإيراني. يلعب على شمالك سعيد هاني. سعيد برا الملعب، برا الملعب، برا الملعب، برا الملعب. سعيد هاني واضحة راح يلعب على يمينه. واضحة راح يلعب على يمينه. سعيد هاني، سعيد هاني يخطأ. واضحة يلعب على اليمين. واضحة يلعب. راضي علي أحمد راضي. علي أحمد راضي. علي يتقدم. اتقدم ويسجل. يسجل علي أحمد راضي. 3 العراق، 3 العراق 2 إيران. 3 العراق 2 إيران. خلي بالك على يسارك يا منذر. على يسارك الكرة. يتقدم طه شريعتي على يساره. ردها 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 على يساره، على يساره، على يساره. ردها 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 ردها. طه شريعتي. طه على يسارك. واضحة يا ولد، واضحة يا ولد على يسارك. الركلة الآن لو سجل العراق يفوز. لو سجل العراق يفوز. لو سجل العراق يفوز. منتظر، منتظر محمد جبر. يلا محسومة وانحسمت. محسومة إن شاء الله. محسومة إن شاء الله. يلا يا منتظر، يلا يا منتظر، يلا يا منتظر. اتقدم منتظر. لا يا منتظر، لا، لا يا منتظر. ثاني مرة. يلا الركلة الأخيرة للمنتخب الإيراني. لو أخطأ العراق يفوز. أمير راح يلعب قوي. أمير، أمير جول جول. المنتخب العراقي إذا سجل يفوز. محمد ركلة الحسم يا محمد. يلا يا محمد ركلة الحسم، ركلة الحسم. اتقدم محمد، اتقدم جول.